መንፈስ አምላክ ብዝረዳአን ኸአ ካብቲ ዘለኒ ከካፍለኩም እግዚአብሔር ካኸረዳአኒ ቃል አምላክ ከንብበሞ ሽዑ ጸሊና በኡጀርና ገጽልና ሃሌሉያ መልእክቲ ናብ ዕብራውያን ምዕራፍ 6 ካብ ቁጥሪ 1 ጀሚረ ከንብበ ስለዚ ናይ ክርስቶስ መጀመርታ ነገሩ ሓዲግና ብንስሓ ካሙት ግብሪ በእምነት በአምላክ በትምህርት ጥምቀት በመንባር አዳው በትንሳኤ ሙታት ብናይ ዘለዓለም ፍርዲውን ከም በሐድሽ መሰረት አይንሰርትሞ ናፍጻሜ ንሕለፍ አምላክ እንተ ፈቀዶ ኸአ ነዚ ድማ ከንገብሮ ኢና ሃሌሉያ አቦነ መስግነካ ለና እግዚአብሔር አቦ ኩሉ ሰብ ክድህን ናፍልጠት ሐቁን ክመጽ እግዚአብሔር እስኻ ፈቃደኛ ስለዝኾንካ ነመስግነካ ለና እዚ ምድሓኑን እግዚአብሔር ንዓና ስለዘዳላኻዮ እግዚአብሔር ክብሪ ሁሉ ንዓኻ ይኹን እግዚአብሔር አቦ ህጅውን ናባኻ ንመጽ ኣለና እግዚአብሔር ክትምህረና ክትምዕደና እግዚአብሔር አቦ ናፍቲ ፍልጠት ሐቂ ዝኾነ ወድኻ ኢየሱስ ክርስቶስ እናፈለጥና ናብኡ ክንቀርብ እግዚአብሔር መንፈስካ ርዳአና እግዚአብሔር አቦ እነሆ መንፈስካ ኣብዚ ቤት እዚ ይመላለስ ደምን ስጋን ዘበለ ጸጥ ይበል እግዚአብሔር አቦ እግዚአብሔር አቦዬ ንዓይውን አፈይ ክኸፍት እግዚአብሔር አቦዬ እነሆ እግዚአብሔር ቃልካ ክነግሩን ተብዓት ክትበኒ ብሽሜ ጸለኹ እግዚአብሔር ጎይታ ሰራዊ ስለ ሁሉ ነገር ብስም ኢየሱስ ወድኻ አሜን ሃሌሉያ ቃል እግዚአብሔር ክዛረብ ከሎ እንታይ ይብል ኣብ ቀዳማይ ጴጥሮስ 2:9 ንስኻትኩም ደግነት እቲ ካብ ጸልማት ናብ ዘገርም ብርሃን ጽዋዓኩም መንት ክትነግሩ ኢሉ ሕሪ ወለዶ ኢሉ መንግስት ክህነት ቅዱስ ህዝቢ ጥሪት አምላክ ዝኾንኩም ህዝቢ ይኹም ኢሉ እግዚአብሔር መስከን እግዚአብሔር ኩሉ ግዜ ንደቁ ክዛረብ ከሎ እዚ ሐሳብ ይዛረብ ዋላ ካብ ቀደም እንድሕሪናዮም እስራኤላውያን ካብ ግብጽ ይምስወጹ ኣብ ቀይሕ ባህር ምስተሳገሩ ኣብ መበል ሳልሳይ ወርሒ ይብል ኣብ ዘጸአት 19:6 እንታይ ኢሉ እቲ ንደቂ እስራኤል እትዛረቦም ቃል ኢሉ እዚ ኢሉ ንስኻትኩም ድማ መንግስትን ካህናትን ቅዱስ ህዝቢ ክትኮኑኒ ኢኹም ኢሉ እግዚአብሔር መስከን ስለዚህ ንሕና ናይ እግዚአብሔር እንታይና ቅዱስ ህዝቢ ክህነት እግዚአብሔር መስከን ሃሌሉያ ሽዑ እንታይ ኢሉ ኣብ ቆሎስይ 1:3 ኸ እንታይ ኢሉ ንሱ ኢሉ ካብ ጸልማት ካብ ስልጣን ጸልማት ናብ መንግስት ፍቁር ወዱ ዘእተወና ኢሉ እግዚአብሔር መስከን እንታይ ክዛረብ ደለ እግዚአብሔር እንታይ እዩ ካብቲ ዝወጻኻዮ ዘይኮነስ እቲ ዘኣተኻዮ መንግስቲ እዩ ንዓኻ ዘገድሰካ ነገር ናይ ክርስትና ናይ ሓደ ኣማኒ ውሕስነት እንታይ ዘለኹ እቲ ዝወጻኻሉ ዘይኮነስ እቲ ዘኣተኻሉ መንግስቲ እዩ ውሕስነትካ ማለት እዩ ናይ ክርስትና ውሕስነት እንታይ እዩ እቲ ዝገደፍካዮ ዘይኮነስ እቲ ብክርስቶስ ዝተዋሃበካ እዩ ንዓኻ ውሕስነት ዝኾነካ ስለምንታይ ዝዛረብ ዘለኹ ንኹል ነገርካ ክርስትና ሲንታይ እና እንጆይ እናገበርካ ከተነብርና ተጸውዒና ስለምንታይ መብዛሕትኡ ክርስቲያን እንታይ ዝመላለስ በፍርሒ ዝመላለስ እንታይ ስለዝኾነ እዩ ክርስትና ዝስዕቦ ወይ ከዓ ንክርስትና ዝኽተሎ ገሃን ነፍሳት ንኸይኣቱ ጥራሕ በፍርሒ ጥራሕ ዝመላለስ ኣሎ ማለት እዩ ግን ቃል እግዚአብሔር እንታይ ዝዛረብ ዘሎ ካብቲ ዝወጻኻሉ ዘይኮነስ እቲ ዘኣተኻሉ ንዓኻ ውሕስነትካ ስለምንታይ እቲ ዘኣተኻዮ መንግስቲ ብርቱዕ ማንም ከናውጾ ዘይክእል መንግስቲ ስለዘለካ ስለዚ ኣብዚ መንግስቲ ምህላውካ መጀመርያ ሹር ክትከውን ኣለካ ንኻልኦት ናብዚ መንግስቲ ክትዕድም ማለት እዩ ስለዚ እንታይ እዩ ንሕና ኣብታ መንግስቲ ኣምላኽ እንታይና ጽዋዓትና ጽዋዓኻ ኣኽቢርና መጺና ግደ ዘለና ህዝቢ ኢና እግዚአብሔር ይመስገን ናይ ሎም ማዓንቲ ኣርእስተይ ትምህርቲ እንታይ ኣትብል ቁልዕነት ሓዲግና ናብ ፍጻሜ ንሕለፍ ቁልዕነት ሓዲግና ናብቲ ፍጹም ዝኾነ ስራሕ ክርስቶስ እንታይ ንሕለፍ ኣብዚ ዝረአናዮ ሓሳብ እንታይ ኢሉ ናይ ክርስቶስ መጀመርታ ነገሩ
حديقنا إلو نافس أميخا نحلف سلزي بزعبا قل عنتي لو ما عند خزار ذله قل عنت انتايو زحدق نجاري مالتي قل عنت اندحر زي حدا كان تاعك تقبر تخليها حدا نجر استرفك نجر قل عنت اندحر زي حديكا ناي موراس مسلكا استسرزي ويكاني نموراس بقوع يكون كان سلزي خا كاب قل عنت حديقنا نافتي فصوم سب زغبرنا سرح كرسوس كنحلف زلنا مالتي سلازي خا فصوم مسكونكا ويكا اخول سب مسكونكا خا انت يجب اتي ناي موراس مسلكا انت هون مالتي نعخا فقدلكا مالتي ابزي انا زمصخو حسب بزعبا قلعنا زبل اف ثلاث حسب مقيل يلخو منالبات كابز العلون كمقل خيل خوني ግን انا زبصحكو لين ثلاثه مالتي اتقداماي انتايو منفساو قلعنت يزبل منفساو قلعنت كمتي اب قداماي قرنطوس 3 حد انتايلو احواسه يلو انا كم سغاويان كم نقعلو بخريستوس انبر كم منفساويان كزاربكم سينتلوم ايكون اللين يلو حجي اذا منفساو قلعنت زبحال مجمري حدا سب غويتا مستقبله مالتيو غويتا مستقبله ولود املاح مسكونه انتايو اتي ناتو منفس ويكا ناتو فلطت انتاي كغبرالو بقال املاح غيرو انتا كغبرالو كعبلو سلازي منفساو قلعنت يبحال اذا منفساو قلعنت جن انتايو نختورس ايكلكلكاني سلامنتاي نحنا نورس ولد املاح سلازي خوننا اينا سلازي ناي ولدنت مسلالكا معناتي جن ازي منفساو قلعنت تلو زلنا جن بصاوا وعسبنا نزارب زلنا نبر وي قلعو ايكونون جن نتكرستنا حدش سلازخونو مسرتاو تمرتك مهارو علوم مالتي لازم تايوم منفساوي قلعنت يلنا يمان سيابير مسك اتخالاي كا قلعنت زبل بزار باسب انزاراو سبي كلنا نزح حساب زي ويكا نزستي بزي نحلفوينا قلعنت حدا سب مستولده كاب حصان جميرو كابتات كابو دما بእግሪ እንዳበለ زحالفو هيوتيو እዚ قلعنت زبحال درت ناي عدملو افتفالي منغستي يكون افتفالي حبرتسب ناتو درت زلو يو نامنت 18 مساخله عقم عدام بصيحو يبحال مالت تحتيو زلو خا كم قلعه يحسم مالت سلازي قلعه سلازي خونه خا انت كبرالو اب تحتي ولدو خوينو يئله سلازي انتايو صقعي ناي ولدو يو نسو بغزا رسو كوسنا ويكا مسل يبلو مالت إذا قل عزقن أنت هجبري عدما مسأخله جن تايخون ناب أخول سبعي يمس مالتي زابير مسكين اتصال سي حسابك أنت أيو قل عنت إذا علم قل عنت إذا علم حجي ناب جلاتيا خنوس لكمه أب جلاتيا 4 سلسة أنت يبلو كمون نحنا قل عخلنا أب تحتي مهرو قل عنت إذا علم باروت كنا نبرنا له انتايلو باولوس نحنا قلعت كلنا انتايو كم ابتعتي مهرو قلعنت كا نبرنا الو ازاربالو حجي اذا قلعنت اذا عالم اديات بزلا اب غلاتيا صبو غيرو اب 4 يገልጻዩ اب غلاتيا 23 انتايلو امنت كيمصت غنايلو نታት غاد زلوا امنت እና ተጸብينا تعاصينا ይሉ اب تحت حقي تحلينا نبرنا ይሉ حجي إذا قلنا على ما قلنا زبلوا أبزويكا قلنا تزعلم زي يجلسوا أما صحف قدس انتايو إسرائيلاويان نأبراهام وكاني نأبراهام إجزاء تسفى مسحبو نزوم إسرائيلاويان انتاي خبروا حجز بحال سرعات نعوم تايو كم حدا كم ولادي ويكا كم مجزيز كوينو نزيهم سبات انت حزبهم نيريو حقي زبحال حزبهم نيرو هجي نزل حقيو على ما أقول عنا زلوا بتزوارو ما قد انتايو نتي حقي إسرائيلاويان كساعتي انتايو كجهاد زلوا أمنت ويكاني اتي كمتس زلوا كريستوس كساع زمتس اب تحت حقي كوينوم ينورون يروم باروت تحقي خا كوينوم نيروم يم سلازي انتاي بلو مالو قلعت كم زنبرو ويكا نتنا اغزيابير تسفا كورسو عقم اي نبروم سلامتاي قلعت سلاز نبرو قلعت كاب قلعت كغلاغلوم زخيل جن حدا سبي انتاي يبال كانسو ملعت زمانات يبلو له اغزيابير مسكن ملعت زمانات مس مصيلو هجي اب غلاتيا كاب قطر معرف 4 كاب قطر حدا انتايلو
نحن كبربعة كم بوئة ملأت زمانات مسمسقنا نتوم أبتعت جزلوا تشايتهم أنت خوصهم نحن ولدنا ما أنت كنركب سي أملاك نتكاب سبيت التولد تحت حجون زخون ودولا أخو ولد سلزخونكم كأملاك نتي أبو إلى سوء منفس ودو نابل بنا لا أخويلو إذا كل الناس إذا عالم زبهال نتاي مالتيو ناب كريستوس كبس حكا زخل حدا حقي ويكانت إسرائيل وين تاجرهم أبتحت موجز نحنا لك كمتهم ندكنا كساعتي نأملاخ زفلت ويكاني ملو عسب زخونو إجزاء بهير بحدر زهبنا أبتحت هنا وخينهم زعبيو لك خاني إجزاء بهير نتاجرهم إسرائيل وين نتي زجار زلوا وأمنت كساع زمس حقي نتاجرهم أبتحت خينهم كم حدروا ويكاني حقي كم موجزت كوينو كحزوم إذا حق توهيبو مالتي إذا حق زي ناب موراس أيام صومني انتاي جران تاي جبرم كسع زمت سجن أبتحت حق زي كوينهم كم زنبرو ينقرنا مالتي أبقلات يا شعو أبت معرف 4 انتايلو أنا جن إبلا اللخيلو وراسي بزمن كل علته خلو قويتا خنسو كساعتا أبو زمدبلو زي أبتحت السب حدرن مجبتين إنبر نسون باريان ببينو يبلومن كمون نحنا قلعو خلونا أبتحت مرو قلعنا إذا عالم باروت كنا نبرنا حجي إذا صحافي ناي غلاطيا هاوريا باولوس يصحف لهم زلو نحنا إلو قلعو تكلنا يزب زلو حجي قلعو تكلنا خبل كله بزعبا إسرائيلاويان يزارب زلو مبر بزعباتهم نتملقتي زنقرهم زلوا سبات هيكون من البات أبغلاتيا أيهوداوين علو كالوتهم سلزلوا حجي أنت أيو زي قل عنا الزبهل أنت أيو نفس وقفنا أنا بقول ثاقن مس خلنا أنت أيو بتفعل عليه مجدين أنا مس زوم إسرائيلاوين نبرم زلنات زوم ناي تسفى زلوا سبات كمس خلوا جن كاب قل عنت يوم ناب منجستي أملاخ زمس نحنا خن مسخلنا خاب دق صلمات نابي مسينا نم منغست فقر ودونا مسينا نسوم ግን በخمزه አገባብ አይኮኖን ዝመጹ እግዚአብሔር ነዚኦም ተስፋ ዘለዎም ህዝቢ እንታይ ገርዎም ውሉሉ ስለዝኾኑ እንታይ ገርዎም ተስፋውን ስለዝሃቦም ክሳዕቲ ወራስቲ ክሳዕ ዝኾኑ እንታይ ገርዎም ቆልዑ ኢሉ እጽውዖም ኣብ ትሕቲ ሕግኻ ይነብሩ ነይሮም ስለዚህ ካብ ቁልዕነት ናበይ ይሳገሩሉ ናብቲ ምልአት ዘመናት መስመጸ በክርስቶስ ናብ ሙሉእ ሰብ ሰጊሮም በክርስቶስ ከኣኒ ውሉድ ኮይኖም ውሉድ ከኣ ስለዝኾኑኻ ወረስቲ ይኾኑ ንሕና ግን ኣብ ተስፋዚ ኣይነበርናን ካብ ተስፋዚ ሩሑቕ ስለዝነበርና ንሕና ዳይሬክት ተወሊድና መጺና ቆልዑ ኣይነበርናን ስለምንታይ ተስፋና ኣና ስለዘይነበረ እንታይና መጺና ካብ ዝነበርናዮ ካብ ጸልማት ዓለም ናብ ውሉድነትና መጺና ወይ ከኣ ናብ ክርስቶስ ኢና መጺና እዚኦም ግን መጀመርያ እግዚአብሔር በቁልዕነት ገይሩ ኣሕሊፍዎም ማለት እዩ ስለዚህ እዚ ሰለስተዚ ቁልዕነት እዚ ሪናዮ ናብቲ ዝቕጽል ምዕራፍ ክንከይድ ከለና እንታይ ኢሉ ናብ ዕብራውያን ይኸመልሰኩም ናብቲ መጀመርያ ዘንበብናዮ ምዕራፍ ማለት እዩ حجي سلازيلو ناي كريستوس مجمرتا نغرو حديقنا نافصامي نحلف زي ابير مسك سلازي ازي ناي سباخاينا ابراويان نزينا ابراويان مصحف كصحفو خلو نورمال كمزوم كالوت ايكونن صحفو سلامتاي تنبلكمني نا ابراويان صحفو بزح تمرتታት تماهيروم غنا نافلطت حقي زي بصحو نخرستوس زنبروم الرأيها غوغي أردادا سلازنبروم يو نا إبراويان صحف صحفوهم حجي بزعبا نا إبراويان سبك صحف كله عند حرينا يوم حوريا باولوس أب جبر هواي 10 شوعته كاب قطر 3 أب تسالونكي مساعته أب بيت أيهود ناي أيهود صلوت مساعته وانتاي جيروم كريستوس نسون تايلو كسك كموتات كا كتنس يجبوا يلو سلازي بزعبا زي الناس هبو خلوم يلو يسوع يلو كريستوس مخانو انت غيرلهم مالتي እና ተርጎመ ገለጸለም ነው እጂ እዞም ዕብራውያን ታይም ዝባል ዘሎ ክርስቶስ ጎይታ ኢሉ አይኮነን ዝስበኸሎም ክርስቶስ መድኃኒ ኢሎም አይኮነን ዝስበኸሎም ስለምታይ ክርስቶስ መድኃኒ ምዃኑ እፈልጡ እዮም
ንኣይሁዳውያን ክስበኸሎም ከሎ ግን ፍሉይ ስብከት እንታይ እቲ ስብከት ከዓኒ ኢየሱስ ንሱ ክርስቶስ እዩ ኢየሱስ ንሱ መሲሕ እዩ ኢየሱስ እቲ ትጽበይዎ ንሱ መሲሕ እዩ ኢሎም የምሰብኩሎም ዘለው ማለት ሕጂ ጥቕሲ ብጥቕሲ እናተርጎመ ሐዋርያ ጳውሎስ ነዞም ኣብ ተሰሎንቄ ዝረኸቡ ኣይሁዳውያን ጥቕሲ ብጥቕሲ እና ጠቐሰ ገለጸሎም ለና ኢየሱስ እንታይ ኢልዎም ክርስቶስ እዩ ንሱ ጥራሕ ኣይኮነን እዚኦም ናይ ዕብራውያን ጸሓፍቲ ቆልዑ ንብሎም ዘለና ወይ ካኒ ብመሰረት ናይ ሕጊ ኣብ ሕጊ ስለተሕት ሕጊ ቆልዑ ንብሎም ዘለና ብዕድመ ኣይኮነን ብትምህርቲ ወይ ካ በቲ ናይ ሕጊ ኣዝዮም ምሁራት እዮም ብጣዕሚ ፍልጠት ዝጸገው እዮም ሕጂ ሰባኻይ ዝናቦም ክመጽእ ከሎ እንታይ ገይሩ ብዙሕ ነገር እዚኦም ናይ እግዚአብሔር ተስፋ ዘለዎም እዮም ነቲ ሕጊ ስርዓት ብጽቡቅ ገይሮም ዝፈልጥዎ እዮም ናይ ሞራል ሕጊ ኣለዎም ናይ እንታይ ዝበሃል ናይ ሲቪላዊ ሕጊ ኣለዎም ናይ ኣምላኽ ሕጊ ኣለዎም ኩሉ ነገር ዘለዎም እዮም ናይ እግዚአብሔር ተስፋ ኣለዎም እግዚአብሔር ባዕሉ ሕጊ ዝሃቦም እግዚአብሔር ባዕሉ ዝኽደንዎ መሪጹ በብሕብሩ ዝሃቦም ሰባት እዮም እግዚአብሔር ባዕሉ ዝምገብዎ ምግቡን ባዕሉ እዩ ዝነገሮም ሰባት እዮም ስለዚህ ነዚኦም ሰባት እዩ ቃል እግዚአብሔር ዝሰብከሎም ዘሎ ማለት እዩ ስለዚህ ክዛረቦም ከሎ እንታይ ኢሉ ኣብቲ ምዕራፍ ሓደ እንታይ ይብሎም ኣምላኽ ብዙሕ መገድሲ ነቦታትና ብነቢያቱ ገይሩ ተዛረቦም ኢሉ ይጅምረሎም ኣሎ ማለት እዩ እዞም ዕብራውያን ኣዝዮም ምኩሓት እዮም እንድሕሪና እቲ ዕብራውያን ዝብል ሽም ካብ ሽሙ ንባዕሉ ቀሊል ሽም ኣይኮነን ዕብራዊ ማለት ባሕሪ ዝተመቐለሉ ሰብ ማለት እዩ ስለዚህ ብዛዕባ እስራኤላውያን ክትቀርቡ ከለኹም ብዙሕ ገልታት ይዘለዎም ብዙሕ እግዚአብሔር ዘሕለፎም ግና ብተፈላለየ ሰባት ገይሩ ዘሕለፎም እስራኤላውያን ብዙሕ ገድል ኣለዎም ሕጂ እዝና ዕብራውያን ጸሓፋይ እንታይ ብሓንቲ ጥቕሲ ገይሩ ወይ ካ ብሓንቲ መስመር ገይሩ ኣምላኽ ነቦታትና ብዙሕ ሰዓም ብብዙሕ መገዲ ነቦታትና ብነቢያቱ ገይሩ ተዛረቦም ኢሉ ይዛረቦም ኣሎ ስለዚህ እዚ ናይ ዕብራውያን ጸሓፊ እዞም ሰብ ዕብራውያን ኣብ ኢየሱስ ክርስቶስ ዝነበሮም ኣረዳድኣ እንታይ ጉጉይ ስለ ዝነበረ ማለት እዩ ንኢየሱስ እንታይ እዩ ኣብቲ ህይወቶም ኣብቲ ናቶም ህይወት እንታይ ዝብል ቃል እግዚአብሔር ሲ ነሲ ራእሲ ምድሓኖም ሲሉ ንብዙሓት ውሉድሲ ናብ ክብሪ እናእተወ ኢሉ እቲ ርእሲ ምድሓኖም ሲ ብስቃያት ክሓልፍ ተገቦ ይብል ኣብ ዕብራውያን 2:10 ማለት እዩ ስለዚህ እዚ ርእሲ ወይ ካ መራሒ ወይ ካ ካፒቴን ዝብሎ ሓሳብ እስራኤላውያን መራሕቲ ነይሮም ሙሴ መራሒ እዩ ኢያሱ መራሒ እዩ ሕጂ ልክ እዚ ሓሳብ እዚ ኣብ ርእሶም ኮፍ ዝበለ ነገር ኣሎ ንክርስቶስ ኢየሱስ ዘቃል ወይ ካ ምስ ክርስቶስ ኢየሱስ ዘማዕራርዮም መራሕቲ ኣብ ኣእምሮም ተሳኢሉሎ ስለዚህ እዚ ናይ ዕብራውያን ጸሓፊ ብዛዕባ ክርስቶስ ዝመጾ ነገር ኣይፈቱን እዩ ነቲ ናቶም ታሪክ ኣምጺኡ በጥ የብሎ ንክርስቶስ ካ ልዕል የብሎ ክርስቶስ ንሱ በቃ ልዕል ኩሉ እዩ እናበለ ነዚ ሓሳብ ዘምጾ ዘሎ ማለት ነዞም ዕብራውያን ከዛረቦም ከሎ ማለት ስለዚህ እዚኦም ዕብራውያን እዚኦም ብዙሕ ታሪክ ኣለዎም ነቶም ታሪክ እውን ኣብ ሓንቲ መስገበሩ የዛረቡ ማለት ኣብቲ ካልኣይ መስመር ካ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ኣብዞን ዳሕሮም መዓልታት ንኣናኻ በቲ ወራሲ ኩሉ ዝገበሮ ብኡን ዓለም እተፈጥረ ብኡ ገይሩ ተዛረበና ኢልዎም ሕጂ እግዚአብሔር ይመስገን እንታይ ይብሎም ኣለዉ ንክርስቶስ ልክ ዕብራውያን ወይ ካ ከምቶም ቃሎት ጸሓፍቲ ማቴዎስ ሉቃስ ማርቆስ ክጽሕፉ ከለዉ ብዛዕባ ንኣይሁዳውያን ክጽሕፉ ከለዉ መሰረታዊ ነገር ትምህርቲ ክርስቶስ ካብ ዓለቶም ምዃኑ ክርስቶስ ነቲ ታሪካዊ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ካብ ማርያም ተወይሉ እናበሎም ዝጽሕፉሎም እዚ ግን እንታይ ይብሎም ኣለዉ ንሱ ኣምላኽ እዩ ፈጣሩ ኩሉን ኢሉ እዛረቦም ኣሎ ንሱ ምስሊ ናይ ሓቀኛ ኣምላኽ እዩ ኢሉ ንሱ ናይ ክብሩ ነጸብራቕ ኢሉ ቅርጽ ባህሪኡ እንከሎ ኢሉ ንኹሉኻ ብቃሉ ጸይሩ ከሎ ኢሉ መንጻሕ ኃጢአትና ምስገበረ ኢሉ ኣብ የማን ኣብ ሰማይ ኣብ ግርማ ተቐመጠ ንሱ ኣምላኽ እዩ ክብሎም ከሎኻ መሊሶም እዮም ካ ካው ኢሎም ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚህ እዚ ናይ ዕብራውያን ጸሓፋይ ብኸምዚ እና ተዛረበሎም ከሎ ክሳብ ካብ ምዕራፍ 1 ክሳብ ምዕራፍ 5 እንታይ ኢልዎም ንሱ ኢሉ ካብ መላእክቲ ይዓቢ ንሱ ካብ ሙሴ ይዓቢ ንሱ ካብ ኣሮን ይዓቢ ንሱ ካብ ኢያሱ ይዓቢ ንሱ ካብ ካህናት ይዓቢ ንሱ ካብ ኣሮን ይዓቢ እናበለ ክዛረቦም ወይ ካ ክምህሮም ብዙሕ ምስማሃሮም ኣብ መጨረሻ ብዛዕባ መልከ ጸዲቅ ክዛረቦም ጀመረ እቲ ኣዛኖም ደንዚዙ ስለዝነበረ ኣብ ምዕራፍ 6 ምስ በጽሐ ስለዚ ኢሉ
تا معرف يجمرها سلازي كبل كله نحاد معرف كتأتو خلقة سلازي الكع يجمرنا بسلام تأخذ تجمر جن سلازي كبل كله أزنا إبراهيم صحفي سلازي زبل معرف إبراهيم راح نعسران حمشتن جزء تصحف له ما أنت زي سلازي النابلة نزي قالت زي حوريا بولس كده جاج مخلو نرء مالتي زي أبير مسكن سلازي بالحجي سلازي زبل حسب نحد نجر ملاك هديو نابنت نحد نجر وسيت كتزارب من حركينكا قال مسبلكا قال نجر مسجبركا سلازجن إذا نجر زي خصعب كايتلو ويكا قال نجر مسجبركا حجي كتجبرو زلكا سلازي كم زي كتجبر علىكا إزرون زلوا سلازي عم معرف شدش تمس بس سلازي بلا نزح حساب زي متان كلا قبلنا عم معرف حموشنا متشرش خن كينا مالتي عم معرف حموشنا متشرش أنت يلوم كم عرق ملك صادق بأملاخ لك كان تسميو فصم مسكونه خا نتوم زوزو زبلوا كلاتهم ناي زل عالم مدحانهم مخنيات كونهم بزعبا بزعبو بزح نجر انبلون يرو الناس نمسمع دزاس لزغونكم ترجمو خا ጭንቂው كم من واحد زمنو مهاران كتكونوا اكو متجباكم نيروي اتناي مجمرتا تمرت قلعو ناي قال املاح كم بحدش كمهركم يدليكم الله امو صبا دا انبر عصم بلعي ايلكم نيو صبا زقلب زبله كله قلعايو بناي صدق ነገር كا فتون ايكونن عصم بلعغنا نتوم صبقون كفون نمفلاي بملماد نلبونهم زلامدو بصحاتيو إلو يزاربالو እግዚአብሔር ይመስገን ስለዚህ እንታይ ዝብለሎ እዝና ዕብራውያን ጸሐፊ ነዚዮም ሰብ ዕብራውያን ብዙሕ ነገር ክምህሮም ከም ጀመረ ብዙሕ ነገር ክምህሮም ግና ናፍልጠት ሐቂ አይበጽሑን ሽዑ ክርስቶስ ኩሉ ነገር ዓብ ምዃኑ እንዳነረዶም መስከለ ኣብ መጨረሻ ነዚ ትምህርቱ እንታይ ገይሮሞ ሸለል ኢሎሞ እንታይ ገብሩ ገሉ ንድሕሪት ክምለሱ መስራኤ አሰምቢድዎ እዩ ነዚ ሐሳብ እዚ አምጽዎ ማለት እዩ ስለዚህ ዕብራውያን ተብላሎ نا إبراهيم سباقي نحدقو عينم ملسو قبل كله إذا تمرتي نناقشتو ويكا أنا يقول عسل زخنا مملاس عيد ليكم منيو ناي تمرتي ناي كريستوس مجمر تانا جروسي ناوخت ملسوس عيد ليكم إذا ناي يقول عتنيو نابزي عينم ملسو نحدقو إلو يزارب مالو كم تعان توزب الكخوم إذا سب إبراويان يسوع كريستوس كسب خلهم كله مجمر تانا جرو تسابي خلهمي كابز فترة أتحسكا كساعتنا متشرشانا يقولي كلان يسوع كريستوس بتفعله مجدين إذا سبات زي تسابي خلهمي جن إزي تسابي خلهم سبكات جن تايبي لهم الله إزي صلالو تيمبر أتي حق أنيا يسوع هيكون ويكاني إذا صلالوتيو حججن يسوع كريستوس ما تسول زلون تايو نتصلالوت نقدفو أتي سجاز هون حق أنيا كريستوس مثل كريستوسي ناو نمسع يبلون زلون مالتي زيابير مسكن ثلاثين تايو نحدقو يبلون مالتي حجين تايو كم زين حدا قل عقد مروح الله خاسي مجمر يا أخي مهار كله نعمت إيه حزان حركوينوس إيه أبل النابل كأخذ حزوم مالتي حجي ولا بتقرنياهم كم وعنيت نتهم فيدراسي نتهم هساناسي بزردهم مجدي إن رأخا وي بسألي وي كاب إنسسا بستفر على مجدي نخحزوه إيه أبل النابل كأخذ مهروم جن دحر مسعبة جن نتا إيه نمتكام وي كحدا ورد نخصحف إيه أبل كبل أيكلنيو تا أبل كجر فاللوا مالتي حجي ده سامي نزيهم زبلو زلوا أتي ما جمرت نجارو سنجاركم سي صلالاتيو حجي جن بعلوتي كريستوس لازم أنا زنجر أهلكم نيو إبراهيم مالو مالتي أنت أيوة تمرت نقول عيلهم زلوا خاني أو تصحفوا مالو تقدمي نصحة كموت جبر مالتي زي أم عرف شدشة كاب قطر حدا زلوا مالتي أنت أيلو اتناي مجمرتا اتناي كريستوس مجمرتا نغورو حديقنا بنصحة كموت جبريل والله زي مسكن ويكا بنصحة كموت جبريل بأمنت بأملاخن حجي أشدش حسابات أو تقيس له مالتي تمرت قول عنتي الونزل له مالتي حجي أنا جن أبسل استخدم قلنين سلمتاي نحر حدا زت حدا سلزخنا مالتي نصحة كموت جبريل بأمنت بأملاخن بحجي
ክትጸድቀሉ ኢልካ እትገብሮ ጽድቂ ኢሉ ሰናይ የሆነ ክፉ ነገር ኩሉ ኢልዎ ሞት ግብሪ ኣብ ቅድመ ኣምላኽ ድሕሰብ ማለት እዩ ፍላይ በቲ ሕጊ ንሕና ብግብርና ወይ ከኣኒ ንሕና ብጽቡቕ ግብርና ዲ ብኽፉእ ግብርና ኩሉ ግዜ ናብ ኣምላኽ ክንጸድቀሉ ኢልና እነቕርቦ ነገር ኩሉ ነገር እንታይ ኢልዎ ሞት ግብሪ እዩ ግብሪ ኣለካ እቲ ግብሪ ግን ህይወት የብሉን እዩ ዝብል ዘሎ እግዚአብሔር ይመስገን ስለምንታይ ኢኻ ከምኡ ዝብሎ ዘሎ እንድሕሪናዮ ቃል እግዚአብሔር ኣብ ኢሳይያስ 64:6 ናህና ጽድቂ ኢሉ ጽዩቕ ጨርቂ ይበቅ ንሕና ጽድቂ ኢልና እንገብሮ ኣብ ቅድመ ኣምላኽ እንታይ ጽዩቕ ጨርቂ እዩ ማለት እዩ ስለዚ ብመሰረት ብሉይ ኪዳን ኩሉ እትገብሮ ጽድቂ ወይ ከዓ ጽድቂ ኾነለዮ ኣብ ቅድመ እግዚአብሔር ጽድቂ ኮይኑ ክረኣየለይ ኢኻ እትገብሮ ኩሉ ነገር እንታይ እዩ ጽዩቕ ጨርቂ እዩ ወይ ከዓ እቲ ካብ ሕጊ ወይ ከዓ ካብቲ ናይ ብሉይ ኪዳን ተበጊስና እንገብሮ ኩሉ ጽቡቕ ነገር ኢሉ ካብቲ ዝሞተ መንፈስ ኣዳም ስለ ዝብገስ እንታይ እዩ ግብሪ እምበር ህይወት የብሉን ዝብሎም ዘሎ ማለት እዩ ስለዚ ካብ ንስሓ ካብ ሞት ግብሪ ብእምነት በኣምላኽን ኢሉ ሕጂ ኣብዚ ንሪኦ ሓሳብ እንታይ እዩ ኣብ ዕብራውያን 9:14 እንታይ ኢሎም ኣሎ ደም ክርስቶስ ብናይ ዘለዓለም መንፈስ ገይሩ ኢሉ ንርእሱ ብዘይ ጽያፍ ንኣምላኽ ዘቕረበ ግዳይ ኢሉ ንስኻትኩም ንህያው ኣምላኽ ከተገልግሉ ኢሉ ክንደይ ኣዝዩ ንህልናኹም ካብ ሞተ ግብሪ ዘየንጽሖ ሕጂ ኩሉ ግዜ ኣብቲ ብሉይ ኪዳን ዝገብርዎ ዝነበሩ ዝደጋገም ወይ ከዓ እንታይ ዝግበል ከምቲ ዝደጋገም መስዋዕቲ ወይ ከዓ ዝደጋገም መስዋዕቲ ኣብ ቅድሚ እግዚአብሔር ነቲ ሕልንኦም ከንጽሖ ኣይክእልን እዩ ኩሉ ግዜ ናይ ሓጢአተኛታት ስምዒት ኣብ ውሽጦም ኣሎ ኩሉ ግዜ ናይ በደለኛታት ስምዒት ኣብ ውሽጦም ኣለዎ ስለዚኦም ከዓ ሎማዓንቲ መስዋዕቲ እንድሕር ኣቕሪቦም ንጽባሒቱ ከዓ ከቕርቡ እንታይ ምኮኑ በቃ ኣብ ኣእምሮኦም ጽባሕ ከዓ መስዋዕቲ ከነቕርብ ኢና ይብሉ ስለምንታይ ኩሉ ግዜ ኣብ ውሽጦም ናይ በደለኛታት ስምዒት ኣሎ ወይ ከዓ ሓጢአተኛታት ኢና እግዚአብሔር ይቕረ ኣይበለናን ዝብል ስምዒት ስለ ዘለዎም ልክዕ ከዓ ከምኡ ከም ተቃሉ ከምኡ እዩ ኩሉ ግዜ ዋላ ምእንቲ ሓጢአቶም መስዋዕቲ እንተቕረቡ ነቲ ደጊያዊ እምበር ዘጽዮ ነቲ ናይ ውሽጢ ሕልናኦም ከንጽሖ ኣይክእልን ኢሉ ግን ኣብዚ ዝዛረብ ዘሎ እንታይ ኢሉ ደም ክርስቶስ ብናይ ዘለዓለም መንፈስ ገይሩ ንርእሱ ብዘይ ጽያፍ መስዋዕቲ ምስ ኣቕረበ ግዳይ ኢሉ ነቲ ንህያው ኣምላኽ ከተገልግሉ ክንደይ ኣዝዩ ንሕልናኹም ካብ ዝሞተ ግብሪ ዘየንጽሖ ስለዚ ኩሉ ካብ ክርስቶስ ዘይኮነ እትገብሮ ነገር እንታይ እዩ ኣብ ቅድመ ኣምላኽ ሞት ግብሪ ማለት እዩ ግብሪ ለካ ግን ህይወት የብሉን እስራኤላውያን ብዙሕ ነገር ይገብሩ ስለ ዝነበሩ ማለት እዩ እቲ ብእምነት በኣምላኽ ካኢልዋ ዘሎ እስራኤላውያን ብዝተፈላለየ መገዲ ናብ ኣምላኽ ከቕርበና ኢልዎም ዝገብርዎ ስርዓታት ኣሎ ንኣብነት ክልተ ግዜ ኣብ ሰሙን ምጽዋም ዝፈላለየ ነገር እስራኤላውያን ኣብ ቅድሚ እግዚአብሔር ከቕርበና ኢሎም ዝሓሰብዎ ጽድቂ ወይ ከዓ ብዝተፈላለየ መገዲ ጽድቂ ዝፍጽምዎ እዚ እዩ ይኣምንዎ ነይሮም በዚ ነገር እንተ ጌርና ከምዚ እንተ ገበርኩ ናብ ኣምላኽ ክቐርብ እምነት ኣለኒ ኢሎም ይኣምኑ ነይሮም ሕጂ እንታይ ዘሎ ብእምነት ኣምላኽ ኣይኮነን ዝብል ዘሎ ብእምነት በኣምላኽ እዩ ዝብል ዘሎ ሕጂ እቲ ሓቀኛ እምነት ብእምነት ናይ ኣምላኽ እምነት እዩ ዘለና ንሕና እምበር ንሕና እምነት ኣይኮነን ዘለና እዚኦም ግን ብእምነት በኣምላኽ ሕጂ ናብ ኣምላኽ ክቐርቡ ኢሎም ወይ ከዓ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክረኣዩ ኢሎም ኩሉ ዝገብርዎ ጽድቂ እንታይ እዩ ነዚ ሕደግዎ እዚስ ቀደም ምህርናኩም ኢና ሕጂ እንታይ እዩ ናይ ዕብራውያን ጸሓፊ ክዛረቦም ከሎ መጀመርያ ጎይታ ከቕበሉ ከሎ ቅድሚ 30 ዓመት ኣቢሎም ጎይታ ተቐቢሎም ነዚ ትምህርቲ እዚ ሓደ ብሓደ እናነገረ ወይ ከዓ እናገለጸ ኣረዲኦም ተቐቢሎሞ ኣሜን ኢሎም ተቐበልዎ እዩ ሕጂ ግን ካብቲ ዝመጾም መከራ ወይ ከዓ ካብ ተስፋ ምቁራጽ እንታይ ገብሩ ከለው ንድሕሪት እዮም ዝምለሱ ዘለው ሕጂ እዚ ናይ ዕብራውያን ጸሓፊ ነዚኦም ናይ ዕብራውያን ሰባት ወይ ከዓ ኣመንቲ እንታይ ዝገብሮም ዘሎ ኖም ተስፋ ነመሃብ ካብቲ ዝጸድፍሉ ዘለው መገዲ ተስፋ ሂቡ ንኽመልሶም ስለዘለየ እዚ ነገር ካብ ቀደሙስ ነጊርናኩም ኢና ካብ ቀደሙስ ምሂርናኩም ኢና በዚ ነገር ክትበጽሑ ኣይትኽእሉን ኢኹም ኣብ ቅድሚ ሰብን ኣብ ቅድሚ ኣምላኽን ኢልዎም ሓደ ማእኸላይ ዘሎ እቲ ማእኸላይ ከዓ ክርስቶስ እዩ ስለዚ እዚ ነገር ሕደግዎ ንኣምላኽ ከቕርበኩም ኣይክእልን እዩ ይዝሎም ዘሎ ማለት እዩ እቲ ሳልሳይ ሓሳብ ወይ ከዓ ተኻልኣይ ሓሳብ ጥምቀትን
منبار أداون مالتي إذا تمرت تمكت زبلو زلو أبتي amplified book انتايلو أبتنا English انتاي زبلو of teaching about washing زبلو ويكا ritual purification حج انتايو إذا تمرت تمكت يلو زلو انتاي بتي سرعات نايمن صحنا أيهوداوين يزارب زلو مالتي إسرائيلاوين كاب حدا بوتا ويكا اندحر وصيام صنيحهم أبغزهم الله ماي لك حمزة مسلم إن شاء الله زجوا كل شعب حسبه دسم سرعة ينيرو مالتي كل جزء أنت أم زجورو أتيهم كوز خلوه تحسبوا يوم زأتوا جزء مالتي كحسبكم كم زخلوكم كلكم ما حساب ده يكونس نورمال ما حساب ده يكونس بق أنو كله نجارم دبدك زحسبونا أداهم مالتي ስለዚህ እንደحريقهم ولا توم دق مزامور تخاسيلهم إذا كي تحسبوا سيبل علو إلهم خصوم كله نريه حجي إسرائيلاوين تمحساب سرعاتيو بقى أزيوم تنققوا له سرعاتيو ስለዚህ እንታይ ብሎም ኣሎ ክርስቶስ ይጽርየትኩም ኢዝሎም ዘሎ ብደም ክርስቶስ ይኹም ትጽርዩ እምበር እዚ ማይሲ ቀደም ነጊርኮ በቲ ናይ ምሕጻብ ወይ ካ ናይ መንጻሕ ስርዓቲ ነጊርናኩም ኢና ሕደግዎ እቲ ምስኡ ተኣሰበኻ ተኣሰረ ሓሳብ ካንታይ እዩ ብምንባር ኣእዳው ሕጂ ምንባር ኣእዳው እስቲል أزلنا بترسيان ويكا بتفعل على بترسيان إذا نايم بار أداو زمن سرعة علو أجي أب إسرائيلاوين قلنا دحرنا أب زللاوين دحر كنا إسرائيلاوين بقي عمتيهم حتياتهم الناتنا ناززو أداو مسيحينهم كابسب نفط بقي حتيات زحلف مالتي إذا حتياتك إركاب منبر أنت تكبر نخلو حتياتك مستناززك إذا حتياتك نفط بقي إذا حلف مالتي إذا بقي شعو أنت تكبر تحرر ويكا أكاسلوها حجي يزبلهم زلو إذن بمنبار أداوسي كدام نجيرناكم هنا كريستوسيو ناتكم بقع كريستوسيو جنشلكم كريستوسيو حديات عالم زرحك جنشل الناس مهرناكم هنا إذن أجرسي عيلكم نيو إلهم الله مالتي إتي سالسي حساب كان تقولوا تنسى موتاتن بنايزل عالم فردن لهم الله زيادة مسكين إسرائيلاوين إذا تنسى موتات زبل أنت عن رديت يوم يروم نتحقي زجبرو السب ويكع نتحقي زجبرو السب أما تشرشان تايو كتنسيو زبل أتحسس باين يروم أنت يبلو مالو زنا إبراهيم إذا مهرناكم يا تبيعنا مهرناكم يا تنسى خمسي كريستوسيو إذا نجرسي عيلكم ني حدا جوا إذا نايقولوا يبلو مالو مالتي أتي مسؤول زلقي وزل حسب كأن هيزل عالم فردي إذا هيزل عالم فردون يمهروا نيرومهم نهيزل عالم فردي جن إذون نجرنا كمينا أتي بخرستوس زخونسي كافردس نزعيو كافردس انتايلو أتي بخرستوس زخونس كونني يجبلون كافردس نزعيهم إلو نزت سمرت قال عنسي حدقوا نافس عمي حلفو اتفس عمي انتايو ات بخريستوس اتسرح فصوم سرح نو بمؤمن كريستوس سليخا مويتو تنسيو زبل بمؤمن زركب صدقي نابزي نحلف ناب تمرت صدقسي نحلف يلو افتا معراف حموش مچرشا انتايلو قول عزبلسي بزعبا صدقسي فتون هيكونن حدا قول عتبلو سب انتايو من البات مرحب بتكرشان كون خلي من الباتو نايتولوجي ممهر كفيتو كولج كمهر خليو بزعبا صدقي ناي كريستوس جن حتو تليو سبزي ابقر مغزي افير قلعي سلامتاي بزعبا صدقي زلكات تمرتي حجون اندحر صبوق زي كوين ويكا قنع اندحر زي كوينو اغزيابير قلعي زبلكا مالتي سلامتاي قلعا اي ورسني صدقي ناي كريستوس مسترداكا اخا وراسي اتخون ስለዚህ እንታይ ሎ ማብቲ ምዕራፍ 5 መጨረሻ ጸባ ዝቅለብ ዘበለ ሁሉ ቆልዓዩሞ ብናይ ጽድቅ ነገር ፍቱን አይኮነን ይሉ ስለዚህ እንታይም ዘሎ ደው አይንበል እዚኦም ሰባት ደው አይኮነን ኢሎም ዘሎ ንድሕርቲዮም ዝምለሱ ዘለው ሕጂ ናሓደ ደው ዝበለ ሰብ ኣታ ደው ኢልካ ዘለኻ ከይትወድቕ እንታይ ዝብል ተጠንቅቀይ ዝብል እዚኦም ግን ደው አይኮነን ኢሎም ንድሕርቲዮም ዝምለሱ ዘለው حجي ندحري سلازم ملاسو زلو زيهم نتايم تسفاي حدا سب تصدف ندحر دليسي أيتتنققوني خا تسفاي أخاتبو تيجي أبير زهابهم تسفا إزوم زلو حجي بزعب هذا الصدق خمركم دريسي لهم أمركم انتي لهم دنزيزيو أبتي معرف كلتا انتي لهم ما أنت خيني تفسيلو
نافتي سمعنا يقالسي أزينا خنقلب يجبأنا ينابله يتنققهم يجرو إذا خلنا تنققهم إندام يسخلوا جن عم تشرشان تايو ماليسوم ندريت كم الله سمسرة أيه أبزي ستوبيلو بزعبة صدق زي كم هركم تايو بقى دنزاس لازخونكم عقمس لازيبلكم يلو نزم عرف شو الشاب مول ومستزارهم أم عرف شو حتى بزعبة صدقي خزارب كله نريو مالتي زي أبي المسكن سلازي صدقنا كريستوسي صدقنا يسوع مالتي حجي عبت ما عرف شو الشند حرينا يو سبسي فتيو حتيات أنت جبره زبلالو أنا حدا سب نقولي تعز فلت السب فتيو حتيات كجبرو زخل نجار حدا يو نسخ عني كاب سرح كريستوس ناتي سرح يحشن نيلكا فتيخ أتجبرو حتيات زي مالتي خالد بستفعل ما قلت تدفيقها حتيات كتجبر كدكم تغليها فتيخ أتجبرو حتيات جن أنا صدق ويكا جبرنا سرحنا كريستوس أيدلني سرحنا تك حوصل ليلكا فتيخا حتيات كتجبر تخليها سلازي ناب صدق نحلف يقولوا مالله إذا صدقنا كريستوس ينعها وحسن الزغونك كم تعنتو زنجرنا لكم زمجمر زنجركم سي وحسنتك إتزعت خلوا منجستي أتوم أبت سماوي سوا عقدة زلكم يلو هجي أنت رأبت سماوي سوا عقدة تليكا إتتسوعكم أموني زبلنبر إتتسوع عسف يكون أمون سلازي إتتسوع كأملاخسي أمونيو سلازي خاني نسخة صادق مهانكا مستفلت ويكا صدقها مستفلت يخا نسبات ناب صدق خصوت تخيل مالتيو نسخة زلخايو منغستي كم زعتها مستردعكا يخا نخالوت نابز منغستي كتصوع تخيل نبعلخا تغارا يخونكا سبات كتصوع تخيل نخ سلازي مجمريا نزي منغست زي انتايو حدا غزي بلمدي نايسب ويكا انتاي نبلنا نحنا منغست املاخ كمزي صبو صريحنا سامچرشاس غزي ابير نو نسخه ابت منغست يخدلخ اتيخا يزبلك ادلو بعلخا خاتو زلخانبر نسو اتيخا ازبلك ادلو كاب سيطان كاب صلمات سيطان سينا منغست فقر ودوسي اتونا سلاز اتزعت خلو منغستي زيتناوص منغستي شعو انتي لوم ابز معرف شدش امچرشا حساب انتي لوم زناي ابراوያን ሰባኺ زناي ابراوያን ሰባኺ በጣም ይደስ ብለካ ክርስቶስ አዚው በቃ ነው ክርስቶስ ልዕል ዘብልህ ሰባኺ ማለት ኣብ 18 خنبوي በተን አምላክ ክሕስወለን ዘይክል ክልተ ዘይልወጣ ነገር ኢሉ ጌርና ንሕና ኣብ ቅድሜና ዘላ ተስፋ نمهز حدينا زوجنا برتع مصنع كركبنا نصادما كملحق نفسي دلدل تنصنعت يعني عمو نتيسوس كم عرق ملك صادق نزل عالم ليك كهن مخانو كم راحي مئنتنا زعته عوشت زمجارجا زقتونا تسفى علاتنا حجين تايزلون زلو السخم توم لك كهناتكم يلوم صلواتكم حيزوم نابت قدسان زعتون يروم يلوم إزي كم عرض ملك صديق زخون يلو نسو ملحقنا يلو بك ملحقنا حتى عباي مركب جوا بيلو زحز ملحقي ناي هوتكم ملحق سيلوم إزي ملك صديق يلوم إزي ملك صديق كان تايلوم الله صلواتكم تراح يزو يكون زعتو السو مسعتو نعخاتكم ونحيزكم عاتيو سلازي نسو كعتو خلو انتاي بالقال እግዚአብሔር نسخان نزل عالم ليك كهن وكا كما عرض ملك صديق نزل عالم كهن يخايل እግዚአብሔር مسك سلازي نزل عالم ليك كهن غير شمو املاخي قال እግዚአብሔር كزارب كلو انتاي يلو ابتي معرف حد اندحر انبيمنايو انتاي زبل تقمط زبل حساب እግዚአብሔር مسكن اذا مقمع زبل معرف انتهى له كابتوم سوري من صحتياتنا مسجبرد قبل على ابيمان غرما تقمطه كابتوم ملاእክት ብዙሕ ዝበል ስም ዘውሮሶ መጠን ክሳዕ ክንድዚ ነጸብራቅ من صحتياتنا مسجبرد ابيمان اب غرما تقمطه حجي እንታይ ይብለኩም ኣለኹ
ኢየሱስ ክርስቶስ መስዓቶ ኣብቲ ቤት ቅዱስ ተቀድሳን ወይ ከዓ መስዋዕት ምስ ኮይኑ መስዓተወ እንታይ ገይሩ ተቐሚጡ ዓሪፉ ስለዚ ዓሪፉ ማለት ስራሕካ ወዲኡ ወይ ዓሪፉ እንድሕሪና ዮም እዚኦም ሰብ ዕብራውያን ነቲ ክህነት ወይ ከዓ ነቲ ሊቀ ካህን ኣብ ውሽጥካ እትኸሎ እንታይ ዝገብር ክጸንሑን ኣይደልን እዩ ስለምንታይ ከይቀዘፍ ስለዝፈርሕ ቀልጢፉ ይወፅእ ንዓመታ ግን ይመለሳይ ስለዚ ንዓመታ ስለዝምለስ እቲ ስራሕ ኣይተወደእን ኣሎ ኣብቲ ቤተ መቅደስ መስዓተው ኣቡኻኒ ኣይተንክዮ ኣይጣዓም ዝብልካ ኣብኡ ስርዓታት ኣሎ ነዚ ነገር ዛቱ ክርስቶስ ግን እንታይ ኢሉ ንዓና ንሱ ጥራሕ ኣይኮነን መስዓተው ኢልካ ተቐመጠ ኢሉ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ስራሕኪ ወዲኡ እዩ ስለዚ ንዑ ብምእማን ኣብ ቅድሚ እግዚአብሔር ክረኣየልና ዝኽእል ጽድቂ ክርስቶስ እዩ ስለዚ ንሕና እውን ሕጂ እንታይና ንብል ካብዞም ሰብ ዕብራውያን ቁልዕነትና ክንሓድግ ናብቲ ዕጹም ዝኾነ ብልዒ ንሕለፍ እቲ ዕጹም ብልዒ እንታይ ይብለኩም ኣለኹ ቅዱስ ወይ ከዓ ጽድቂ ናይ ክርስቶስ ምፍላጥ እዚኦም ናይ ዕብራውያን ጸሓፋይ እንታይ ዝብሎም ድሒኖም ግን ናብቲ ፍልጠት ሓቂ ኣይበጽሑን ሓቂ ኣለዎም እቲ ፍልጠት ሓቂ ግን ኣይበጽሕዎን ሕጂ ክርስቶስ መሲሕ ምዃኑ እፈልጡ እዮም ግን ሓቂ ኣለዎም ኢየሱስ ክርስቶስ ግን መሲሕ ምዃኑ ኣይፈለጥዎን ስለዚ ናብ ፍልጠት ሓቂ ኣይበጽሑን ስለዚ ንሕና ድግና ኣብ ክርስቶስ ስለዘብጽሓና ኣብቲ ምልኣት ዘመናት ወይ ከዓ ምልኣት ዘለዎ ክርስቶስ ስለዝበጽሓና ኢየሱስ ጎይታ እዩ ንሱ ምልኣትና እዩ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ ኢየሱስ ክርስቶስ እዩ ኣብ ቆሎሴ 1:28 እንታይ ኢሉ ከም ብቦኤ አባት ጊዜ ስለዘይብለይ ትምህርት ያዝ ተጠው ክብላየ ኣብ 28:29 እንታይ ኢሉ ቀዳማይ ቆሎሴ ማለት እዩ ንሕና ድማ ንኹሉ ሰብ ብክርስቶስ ሙሉእ ጌርና ክነቁሞ ብጥበብ ዘበለ ንኹሉ ሰብ እናማዓድና ንኹሉ ሰብ እናማሃርና ንነግረኩም ኣሎና ኢሉ እግዚአብሔር ይመስገን ስለዚ ንስኻ ሙሉእ ሰብ ትኸውን ብክርስቶስ ኢኻ ንስኻ ብትገብሮ ነገር ሙሉእ ክትከውን ኣይትኽእልን ኢኻ ማለት እዩ ስለዚ ኣብ መጨረሻ ሓንቲ ቃል ከንብቤ ቃል እግዚአብሔር ክዛረብ ከሎ እንታይ ይብል ኣብ ገላትያ ምዕራፍ 4:6 ኢሉ ውሉድ ስለዝኾንኩም ኢሉ ንሱ ከዓ ኣቦ ኢሉ ዝጽውዕ መንፈስ ወዱ ኣብ ልብና ላእኹ ስለተረዲኹኒ መጀመርያ ውሉድ ስለዝኾንካ እንታይ ኢሉ ኢኹ ኣምላኽ ኣባ ኢሉ ዝጽውዕ መንፈስ ናብ ልብና ላእኹ እዚ መንፈስ እዚ መጀመርያ ዝለኣኹ እንታይ እዩ ነቲ ድሕንነትካ ጋራንቲ ዝኸውን ስለምንታይ በቲ ናይ መንፈስ ሓቂ ተሓተምኩም እዚ ማሕተም ምልክት እዩ ሽዑ ትሒቱ እንታይ ኢሉ ናብ ልብና ለኣኹ ኢሉ ደጊም ኢሉ ድሕርዚ ውሉድ እምበር ባርያ ኣይኮንኩምን ውሉድ ከዓ ስለዝኾንኩም ብክርስቶስ ወራሲ ኢኹም ስለዚ እግዚአብሔር ይመስገን ንሕና ውሉድ ኣምላኽና ወረስቲና በዚ ጋጣሚ ኩልና ደቂ ዘለውና ማለት እዩ እግዚአብሔር ውሉድሲ ውህበት እግዚአብሔር ይዝብል ካብዚኣ ተረድእያ እንታይ ማለት እዩ እግዚአብሔር ሲ ውሉድ ኢሉ ዝህበካ ሓደራ ይዝህበካ ልክ ንእስራኤላውያን ንሕጊ ሓደራ ዝሃቦም ንዓናው ንደቅና ሓደራ ይዝሃበና እምበር ደቅና ይኮኑን ማለት እዩ እግዚአብሔር ኣብ መጨረሻ ንደቅና ምሳና ኣሕዋትና ገይሩ ዝፈልጦም እቲ ወድኻ ሓውኻ ጌርካ ክጠቕሞለካ ውሉድካ ዘይኮነስ ኣብ መጨረሻ ሲ ሓውኻ ተኾይኑ ኣብቲ ዝወረስካዮ እንታይ ይከውን ኣሎ ውርሻ ይማቐል ማለት እዩ ስለዚ እግዚአብሔር መስከነቶም እግዚአብሔር ሓደራ ዝሃበናውን ንሕና ኣብ ቅድሚ ክርስቶስ ብክርስቶስ ሙሉእ ጌርና ክነቁሞም ንሓና ሓላፍነት እዩ ኣምላኽ ባርኩም ተባረኹ ንጸልይ ኢየሱስ ጎይታ ኣቦ ነመስግነካ ኣለና እግዚአብሔር ቃልካ ሓቂ እዩ
ቀረበን ተአበልኩኻ ቀረበን ተአበልኩኻ ቀረበን ተአበልኩኻ ቀረበን ተአበልኩኻ ማመልስካ ትፍቶምናኽ ማመልስካ ትፍቶምናኽ ማመልስካ ትፍቶምናኽ ማመልስካ ትፍቶምናኽ